دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ حافظی، محمد امامی و علی خلفی، والفاطمة فوق راسی، والحسن یمینی والحسین یساری، ہؤلاء حصاری حصاری، اہلی و مالی و جیرانی و جداری، و برحمتک یا ارحم الراحمین۔ ٹھیک ہے میرے بچے۔ صلوات ہو بلند آواز دے نال۔ مجلس دی قبولیت واسطے بلند صلوات پڑھو۔ کریم اللہ، محمد و آل محمد دا صدقہ، بانیان مجالس دی پوری وچھائی قبول فرما۔ رزق حلال، رزق کثیر عطا فرما۔ انہاں دے گھراں تے 14 دا صدقہ رحمتاں دا نزول فرما۔ دن دگنی رات چوگنی ترقی عطا فرما۔ اس گھرانے دیاں سب تکلیفاں دکھ دور فرما۔ اس گھرانے دے جتنے مرحومین ہن، مالک انہاں دے درجات بلند فرما۔ جتنے مومنین مومنات اس مجلس وچ حاضر ہن، مالک 14 دا صدقہ انہاں ساریاں دیاں نیک مراداں پوریاں فرما۔ رزق حلال، رزق کثیر عطا فرما۔ کوئی تکلیف ہن تاں دور فرما، جیڑھیاں مراداں ہن پوریاں فرما۔ میرے اللہ، ساریاں ذاکراں دا پڑھیا، میں حقیر دی نوکری قبول فرما۔ اور سانوں ساریاں مومناں نوں، ذاکراں نوں، علماء نوں ہک ہووݨ دی توفیق عطا فرما۔ مالک جدوں ہے علی حق، پتہ نہیں بݨیا نوں بݨیا کہ حق توں دور ہوندے ویندن۔ انہاں نوں حق سمجھݨ دی، حق دے راہ تے ٹرݨ دی توفیق عطا فرما۔ ساݙا پاکستان سلامت رہے۔ ساݙا سوہݨا پاکستان وسدا رہے۔ مالک ساریاں مسلماناں نوں سدھا راہ وکھا ݙے، جنہاں نوں اڄے تائیں نظر نہیں آیا، سدھا راہ مالک وکھا ݙے۔ مالک صلوات ہو بلند آواز جناب۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات۔ الحمد لله رب العالمين. صلوات۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات۔ وآله الطيبين الطاهرين المعصومين. ولعنة الله على أعدائهم أجمعين إلى يوم الدين. بے شمار۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد والفرقان الحميد۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ يا أيها الإنسان ما غرك بربك الكريم۔ صلوات۔ مولا تہانوں سلامت رکھے۔ وسدے رہون علی والے حسینی۔ اپیل کرداں، ہیں تاں اساں سارے ہک، جیڑھے جیڑھے حسینی ہن، جیڑھے جیڑھے علی والے ہن، ہک ہیں۔ اگر کہیں نوں کسے نال کوئی ناراضگی ہے، مولا دا صدقہ معاف کرو تے ہک ہو جاؤ۔ مومن مومن دا بھائی ہوندے۔ اساں کلھے نہیں، سنی بھرا ساݙے نال ہن۔ چونکہ میں اعلان اپݨے کناں نال سݨے، سنی عالم دین ٻیٹھا آہدے، ساݙا شیعہ نال کوئی جھڳڑا نہیں، او ساݙے بھائی ہن۔ میں آکھیا، تساں ساݙے بھائی ہو۔ ٹھیک ہے نا؟ کربلا توں پچھے دو مذہب بݨ ڳئے، ہک حسینی مسلمان اور ہک یزیدی مسلمان۔ جیڑھے جیڑھے حسینی ہن، او ساݙے بھائی ہن۔ تے ہݨ تاں یزید آلے ہی کھل کے آ ڳئے۔ جی ہاں، پھر حسینی بھی کھل کے آون سامݨے۔ اساں نبی دے عاشق ہیں، آقا محمد مصطفیٰ دے عاشق ہیں، جیندے پسینے دے قطرے دے وچوں نبی بݨے، اساں اوندے عاشق ہیں۔ اساں امن پسند ہیں۔ اساں چاہندے ہیں سب توں اڳے ساݙا پاکستان ملک ہووے، اینوں اچے رنگ ہووے۔ اوکھا بݨے تے بندے بݨے نے، ملک نوں خراب نہ کرن۔ پتہ ہے ہر کہیں نوں جو دہشت گرد کون ہے۔ دہشت گردی جتھوں شروع ہوئی ہے، سارے نوں چانوݨ ہے۔ جیندی وجہ توں کائنات خلق ہوئی ہے، او ہن پاک محمد۔ جدوں بندیاں نبی نوں نہیں منیا، سانوں مندے نہیں۔ جیڑھا نبی دا دشمن ہے، اوندے اساں دشمن ہیں۔ جیڑھا نبی دا دوست ہے، اوندے اساں نوکر ہیں۔ بھاویں کوئی کالا ہے تے بھاویں کوئی چٹا ہے۔ جی ہاں۔ جیڑھا نبی دا تابعدار ہے، پاک محمد دا تابعدار ہے، پاک محمد نوں جیڑھا نور مندے، اے دشمنی ہے۔ جیڑھے پئے آہدن 40 سالاں توں بعد نبی بݨیا، جیڑھے ایندے پسینے دے وچوں بݨن، او پینگھ اچ پئے ٻولدن۔ میں نبی ہاں، میں پڑھیا لکھیا، میں کتاب لے کے آیا۔ تینوں شرم نہیں آندا اپݨے نبی نوں ان پڑھ آہدیاں؟ ٻڈ کے مر جا۔ میرے نبی نے فرمایا، أنا مدينة العلم وعلي بابها۔ میں علم دا ایݙا وݙا شہر ہاں، میرا تاں دروازہ ہی علی ہے۔ جی، اساں اینوں مندے ہیں جیڑھا اللہ دی مرضی توں بغیر ٻولدا ہی نہیں۔ اساں اوندے عاشق ہیں جیڑھا ٻولدا ہی اللہ دی مرضی نال ہے۔ او بندیا، تینوں شرم نہیں آیا؟ اوندے بارے وݙی کتاب وچ لکھ رکھے جو بھل بھل ویندا ہی۔ ہک فقیر گزرے، دو چار مزاراں اوندیاں پہلے بھی ہن، میں بڑی تسلی توں بعد ڳل پیا کرینداں۔ ہک مزار اے ساݙے دور وچ ہی بݨی، کریم حیدر شاہ، او کوٹ ادو دے نال۔ او ہک لفظ پڑھدا ہی، ہایا مسلمان۔ یار، یہ کیسے مسلمان ہیں؟ اس مذہب نال، حسین مولا نال نہ سکھ لڑدن، نہ ہندو لڑدن، نہ عیسائی لڑدن، نہ انگریز لڑدن۔ تینوں بݨیا کے؟ نبی دا کلمہ پڑھ کے جداں ہی بھونکے حسین نوں، توں بھونکے۔ سݨو شیعہ سنی، شیعہ سنی دی کائی لڑائی نہیں۔ اے کجھ مخلوق وچ رل آئی ہے۔ اساں شیعہ دے وچ ہی رلے، سنیاں دے وچ ہی رلے۔ ادلے آہدن اساں شیعہ ہیں، ادوں رلے آہدن اساں سنی ہیں، نہ او سنی ہیں، نہ ادلے شیعہ ہیں۔ اڳلے ݙینہہ ہک بندے اڳے جمعہ او پڑھیندا ہئی 1 وڄ کے 5 منٹ تے، مجلس نال ساڑ ایݙا ہئی، 12 وڄ کے 5 منٹ تے لے آیا۔ مجلس روکو، میں جمعہ پڑھینا۔ میں اس مولوی نوں آہداں، اگر امام حسین نہ ہوندا تاں توں بدھ نوں جمعہ پڑھیندا ودا ہوویں ہا۔ خیال کرو، جئیں پاک محمد نوں ایتھوں منیا، نبی منیا، رسول منیا، مینوں قرآن دی قسم ہے، او تاں علی علی کریندا ودا ہوسی، یا حسین حسین ودا کریندا ہوسی۔ تے جئیں نبی نوں نہیں منیا، انہاں کیا مولا علی نوں مننا، کیا یا حسین آکھنا۔ اساں اڄ یا علی تے یا حسین چھوڑ ݙیویے، انہاں ساݙی روٹی پکاوݨی۔ لہذا انہاں دی ساݙے نال دشمنی کائے نہیں، انہاں دی دشمنی یا نبی نال ہے یا علی نال ہے۔ تقریر ختم، قصیدہ شروع۔ تہانوں پتہ ہے میں تاں مولوی نہیں، میں تاں ذاکر ہاں، سید ہاں، میں اتنے جملے ہی نہ ٻولاں تاں میرا منبر تے آوݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ میں حق ݙسݨا ہوندا ہے، کوئی بھاویں سڄیوں سݨے تے بھاویں کھٻیوں سݨے۔ کوئی ذاکر غلط پڑھسی اتھائیں ٹوک ݙیساں، کوئی مولوی غلط پڑھسی اتھائیں ٹوک ݙیساں۔ اتنی عطا میرے اتے سائیاں کیتی۔ جی ہاں۔ ہݨ تہانوں سݨائیں قصیدہ مولا علی علیہ السلام دا۔ ہک ہے غلام جناب قمبر، ہک ہور اپیل کریساں۔ اے جیڑھے بندے اڄ کل رکھے آئے ودن، ڄاݨدے ہو رکھے؟ اے بڑے فضول بندے ہن۔ میں بڑا سمجھائے کہ اے جیڑھے کلو ناں محمد ہن یا انہاں دے خاص نوکر ہن، انہاں دے پاک نام بڑے ادب اور احترام نال چاؤ، نہیں تاں رل جاؤ گے۔ اے تاں بہت بے ادب لوگ ہن۔ انہاں نوں کہیں آکھے جو صرف آکھ محمد، حسین، علی، زینب، حیا کر۔ اے انہاں دے ناں ان چاوݨ دا نبیاں نوں ہی حکم نہیں، توں کون ہے؟ اے ہئی میری تقریر، بڑا سمجھائے۔ اچھا، تساں جیڑھے آئے ٻیٹھو، تہاݙے نال ہی میں ڳل کر لواں۔ مینوں کوئی تہاݙا ݙر ہے؟ میں کریساں، حق ݙسیساں۔ اگر تہانوں پتہ لڳ ونڄے جو میں کیندے کیندے رلے ٻیٹھا رہیا، مجلس وچ کون کون آیا ہویا، توں سارا دنیا دا کم چھوڑ کے صرف مجلس ودا ڳولیندا ہوویں۔ مجلس حسین علیہ السلام وچ باوضو آ، نیت ٹھیک کر کے، صاف ہو کے، اتھے توں نبیاں تے ملائکاں دے رلے ٻہݨا ہے۔ اپݨے آپ نوں سنبھال کے، مت غلط سوچ۔ ہاں، اے تیری واسطے تبلیغ ہئی۔ ہݨ قصیدہ آئے، تکڑا تھی کے سݨیں۔ مینوں نہیں پتہ تساں کتنے قصیدے سݨی ٻیٹھے ہو، کتنے ذاکر پڑھ ڳئے، ہر کوئی اپݨا اپݨا حصہ پڑھ ڳیا۔ ہݨ مشتاق شاہ اپݨا حصہ پڑھݨا ہے۔ اے جناب قمبر حبش دا شہزادہ ہئی، ایدا پہلا ناں فتیٰ ہئی، قمبر مولا علی علیہ السلام رکھے۔ اے آیا لڑݨ ہئی، مولا دی کریمی ویکھ کے نوکر بݨ ڳیا۔ مولا دے گھوڑے دی مالش کریندا ہئی، نوکری کریندا ہئی گھوڑے دی۔ تے سیداں دے در توں ٻاہر جدوں مولا علی علیہ السلام آوے نا، وت انہاں دے قصیدے پڑھدا ہئی۔ حسنین آوے نا، قصیدہ پڑھدا ہئی۔ جنت دے سرداراں دا قصیدہ جیڑھا جناب قمبر نے پڑھے، آقا حسن، آقا حسین علیہ السلام دا قصیدہ۔ او میں بنگش کالونی اپݨے ویراں کول، بھائیاں کول، عزاداراں کول، تساں میرے بھائی ہو، تساں میرے پیر بھائی ہو، میں تہاݙے جیہا کہیں نوں ہی نہیں سمجھدا۔ میرے سارے بھائی ہو، جیڑھی سائیاں دی عطا کیتی ہوئی مجلس ہوندی ہے، سݨسو؟ سݨو، سائیں کیویں عطا کردن۔ اور اس سال محرم وچ میں ہر جا تے سائیاں دا معجزہ ݙٹھا اکھاں نال۔ نیت ٹھیک ہووے، پھر او خالی نہیں ولیندے۔ ہاں، جنت دے سردار نکلن گھر چوں، انج ٻاہر، اے گھوڑے دی خدمت کھلوتا کریندا ہئی، بس ہتھ چھٹ ڳئے۔ سیداں دا ݙیکھݨا ہی ثواب ہے۔ ݙیکھݨا شروع کیتس، قصیدہ شروع کیتس۔ ہاں، علی دے لال ݙوہیں لڄپال جوڑی رب رلائی ہے۔ علی دے، جیو۔ علی دے لال۔ بسم اللہ۔ جیو، جیو علی والے، جیو میرے پیر بھائی، جیو حسینی، سلام میرا۔ اڳلی ڳل پڑھاں، پنڈی اسلام آباد، پورے پاکستان دا مجمع، دور دور توں مومن نظر آ رہے ہیں۔ پڑھاں سطر، جناب کمبر کیا آکھیا؟ لڳے سوہݨی نبی دی آل جوڑی رب رلائی، علی دے لال۔ ہاں نہ ٹھرے۔ واہ واہ میرے پترا، کیا بات ہے تیرے سپیکر دی، زندگی ہونی۔ یا علی، یا علی۔ دل نہ ٹھرے تاں وت میرے آوݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ یا علی، یا علی۔ 16,000 ختم قرآن دا ثواب میں تہانوں کلیاں نہیں لین ݙتا، میں وی لے لیا۔ یا علی۔ حسنین شریفین دوڑ کے امڑی کول آئن، سیدہ کول آئن۔ اماں عید ہے، ساݙیاں نویاں پوشاکاں۔ فرمایا درزی کول، ٻاہروں دھکل باب۔ جناب فضہ پچھیا کون؟ آواز آئی انا خیاط الحسنین، میں درزی حسنین دا آ ڳیاں۔ جناب فضہ نے پوشاکاں وصول کیتیاں، گھر اچ داخل ہوئے، کیا ݙٹھا ہے؟ مدینے دی عورتاں جیڑھی بی بی دے سڄے کھٻے ٻیٹھیاں ہن، او صرف کلر ویکھ کے، رنگ ویکھ کے اٹھی آئیاں۔ اے رنگ اساں نہیں ݙٹھا۔ اے کلر ہی کوئی وکھرا ہے۔ وت قریب آ ڳئیاں، کپڑے نوں ہتھ لا۔ اے کپڑا ہی اساں اڳے نہیں ݙٹھا۔ اے سلائی وی نہیں ݙٹھی۔ انج بی بی دے پاسے ݙیکھ کے آہدن، سیدہ، اے کتھوں دا درزی ہے جیڑھا اے کپڑے لائے؟ اساں نہیں ݙٹھے۔ فرمایا، تساں نہیں ݙٹھے، تہاݙے وݙکے ہی نہیں ݙٹھے۔ میرے پتراں دے درزی ملائکہ تے حکومت ہے۔ یا علی، یا علی، یا۔ یا علی۔ تہاݙے ذہن اچ ہوسی، بڑی داد ݙتی ٻیٹھے ہیں۔ اے تاں 20واں حصہ ہی نہیں جیڑھی تساں داد مینوں ݙتی ہے۔ یا علی، یا علی۔ اڄاں 19 حصے میرا تو ادھر بقایا ہے۔ میں پیر نپ کے نہیں لینا، میں پڑھ کے گھنساں جناب۔ میں وݙیاں بادشاہواں دا ملازم ہاں۔ جی ہاں۔ جلدی جلدی حسنین شریفین نے پوشاکاں پائیاں، دوڑ کے نانے کول آئے۔ نانا، اے کپڑے امڑی وطن توں منگا ݙتے۔ سواری ݙیو نانا، سواری ایسی ہووے مدینے اچ کہیں کول نہ ہووے۔ نانا، ساݙی سواری دیاں مہاراں ضروری ہن۔ فرمایا، مدینے دی ڳل کریندے ہو، ایسی سواری ݙیواں کائنات اچ کہیں نبی نوں نہ لبھی ہووے۔ نانا، کتھ ہے ساݙی سواری؟ آقا محمد مصطفیٰ فرمیندن، میری مہر تے چڑھ ٻہو سواری، آپ بݨساں میں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ یا علی، یا علی۔ واہ، علی، علی۔ علی، علی، علی۔ علی، علی۔ یا علی، یا زندگیاں۔ آقا پاک فرمیندن، میری محبت۔ سݨنا، سݨنا۔ جن زلفاں موڑ سمڑ ویساں، انکار نہ کرساں میں۔ جن زلفاں سدا جیوو رہو خوشحال، جوڑی رب رلائی ہے۔ علی دے لال۔ بسم اللہ۔ بھائی توحید شاہ جی، میں اڳلے شعر تے، یا علی، میں اڳلے شعر تے، او جیڑھا پچھاں مجمع کھلوتا ہے، اس کول وی داد لینی ہے۔ علی، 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 علی۔ یا علی، یا علی۔ میں تہاݙے کول داد گھنساں، تہاݙے کول گھنساں، انہاں پچھلیاں کول داد گھنساں، انہاں کول۔ اے تاں اڳے داد ݙیندے ٻیٹھن۔ ہاں۔ ایتھے کیا لکھیا ہویا ہئی؟ لا الہ الا اللہ۔ اتھے کیا ہئی؟ او ٹھر ونڄاں۔ زندگی محمد رسول۔ اتھے حسن مولا، اتھے حسین بادشاہ۔ اے واللیل دیاں زلفاں مہاراں، نانا سڄے، نانا کھٻے، نانا اڳے، نانا انہاں دیاں سواریاں ٻولیندیاں ہن۔ ساݙی وی ٻولے۔ سرکار نے فرمایا، الف۔ ہݨ اڳلی ڳالھ ہی ݙس چھوڑاں۔ ݙو ویری فرمایا، اڄاں تری ویری نہیں آکھیا، جبریل علیہ السلام آ ڳئے۔ اللہ پیا آہدا، جے ہک ویری ہور آہدا ہے تاں جہنم بجھاوݨا پئے ویسی۔ توجہ، سبحان اللہ۔ مالک میں بڑا راضی ہاں، سائیں میرے، میں تہاݙے تے بڑا راضی ہاں۔ کمال ہے، میں تے کوئی شے ہی نہ، اے سب کجھ تہاݙا عطا کیتا ہوئے، جیڑھا میں پڑھدا کھڑاں۔ توجہ، اتھے حسنین شریفین، اے واللیل دیاں زلفاں مہاراں، اڳوں ہک بندہ آیا، میں نہیں اونوں ڄاݨدا۔ مولا دی قسم ہے، میں ݙٹھا ہی کوئی نہیں۔ اس آکھیا، آہا ہا ہا ہا، سواری کیݙی سوہݨی۔ سرکار نے فرمایا، اڄ اگر توں آہدا سوار کیݙے سوہݨن، سدھا جنتی ہاں۔ یا علی، یا علی۔ سرکار فرمیندے، ایدا مطلب ہے سوار تینوں چنڳے نہیں لڳے۔ تے اے ڳالھ مینوں چنڳی نہیں لڳدی۔ یاد کر لے تے لکھ لے، اے زبان اللہ دی مرضی توں بغیر نطق نہیں کردی۔ لکھ لے، سرکار فرمیندن، میں محمد پیا آہداں، سوار ہوون اگر سوہݨے، سواری سوہݨی لڳدی ہے۔ اتھوں تائیں داد گھنساں، جیو، اتھوں توڑ تائیں۔ اڳلی ڳالھ اینڈ آلی تساں سݨنی۔ یا علی، یا علی۔ سرکار فرمیندن، سوار ہوون۔ اگر سوہݨے سواری سوہݨے لڳدے، سوار ہوون اگر سوہݨے سواری سوہݨے لڳدے۔ دنیا ایسے ہسواراں دی کر ریس نہ سڳدی۔ ڳالھ سݨے، ڳالھ۔ کر ریس نہ سڳدی۔ میں سوہݨا ہاں انہاں دے نال، اے جوڑی رب رلائی ہے۔ علی دے لال۔ لجپال جوڑی رب رلائی۔ اپݨے سنی بھائی دی ہک ویڈیو لئی وداں۔ اوندے وچ انہاں فرمائے، میرے اے ݙو ہتھاں نال سلام، اپݨے سنی بھائی ویراں نوں سلام، مڑ سلام، تے ہک واری ہور سلام۔ اس آکھے، جدوں پاک رسول آکھے نا، "من کنت مولاہ فہذا علی مولاہ"، اس لے آخری وحی آئی ہے تے اللہ آکھے، اڄ دین مکمل ہو ڳیا، اڄ نعمتاں تمام۔ علی ولی اللہ نال دین مکمل ہوئے۔ جے جنت دا شوق ہئی تاں حسین بادشاہ دی مجلس توں نہ رک۔ اے ݙوہیں بھرا جوان ہن، جنت دے سردار ہن۔ سنی بھرا دا اے سردار ہن، انہاں دا بابا علی انہاں دا ہی سردار ہے تے افضل ہے۔ انہاں دی ماں خاتون جنت ہے۔ میں آکھاں نا تاں بندے آکھݨا سید جو ہے۔ جدوں سنی بھرا آہدن میرا ہاں ٹھر ٹھر ویندا ہے۔ جیو میرا ویرݨ، جیو سنی، بھلا ہووی۔ ہݨ اساں کلھے نہیں، ساݙی پاور ودھ ڳئی ہے۔ توں ساݙے رلے، اساں تیرے رلے ہاں، سݙ ماریں۔ اچھا، تساں اے ݙسو بھئی کدی ستیاں بندے ہی سݙ ماریا؟ وچ ہک بندہ سئیں ڳیا، میں اودے ویہدا نہیں، شرم آسی۔ یار، ایݙی گرمی ہے تے ایݙے زور وچ سئیں ڳیا، نہ ویہدے۔ نہ ویہدے، آپے جاڳ ویسی، جتھے ہی جاڳ۔ او جیڑھا میرے ہک حصہ تساں داد من ݙتی ہے، تے اڄاں 19 حصے تہاݙے میرا بقایا ہے، او میں وصول کرݨ لڳا۔ کراں؟ شریکاں نوں اڳ لڳ ڳئی، اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ لڳ، اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ، اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ لڳ ڳئی، اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ لڳ ڳئی، اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ لڳ ڳئی، اڳ لڳ ڳئی، شریکاں نوں اڳ لڳ ڳئی۔ چوکھی لڳی ہے۔ دھوں چوکھا نکلے۔ ٻیا کیڑھی آئی؟ اچا شعلہ کیسے لے نکلے؟ اونوں آہدن بھانبڑ۔ سݨے، سݨے۔ شریکاں نوں اڳ۔ اے تساں چار بندے پنج ٻاہر ہو، پچھلے مینوں ݙسیسن۔ جیڑھے گیٹ وچ کھلوتے ہو، ٻاہر ونڄو نا۔ پچھلے مینوں ݙسی ونڄ ݙیو۔ قصیدہ میں ویکھݨا، میں داد کتنی ݙیندے۔ دیکھے۔ الحمدللہ۔ شریکاں نوں اڳ لڳ ڳئی۔ خم غدیر، غدیر اچ خم، غدیر اچ، ݙیکھو۔ غدیر اچ، غدیر اچ خم غدیر، غدیر اچ خم، غدیر اچ خم۔ پاک نبی دستار اپݨی لہائی، بھرا نوں ودھائی، شریکاں نوں اڳ لڳ ڳئی، اڳ لڳ۔ جیو، جیو۔ علی حق، علی حق، علی حق، علی حق۔ یا علی، یا علی۔ یا علی، یا علی۔ اچھا، ساریاں کولوں، شیعہ سنیاں کولوں، ساریاں کولوں ڳل پچھداں، ݙسیسو؟ تہانوں قرآن دا واسطہ، سچی ݙسیائے۔ اچھا، اے کوئی ویڑھا ہے جیڑھا موت توں خالی ہووے؟ کوئی نہیں۔ جݙاں کوئی بزرگ مردے، قل خوانی تے یا چلیسے تے پڳ اوندے پتر یا بھرا نوں ٻنھیندے ہو یا گوانڈھیاں نوں ٻنھیندے ہو؟ پتر ہوون تاں پتر نوں، پتر نہ ہوون تاں اوندے بھرا نوں۔ کدی سݨیا ہی نے بھئی اتھوں پڳ چا کے تے او پراں لڳے ونڄن تے آکھن، آ ٻنھ میاں۔ پاک رسول نے خم غدیر تے فرمایا، ݙو چیزاں چھوڑی وینداں، قرآن اور اہل بیت۔ بندے آکھے، اوئے ہوئے، اے تاں نبی سانوں چھوڑوے۔ کئی خوش ہوئے۔ اچھا، بس مڑ آ ڳئی ویلا۔ آوݨ دے ٻارہویں نوں، میں تیرے ویلے پچھ لیساں۔ واہ واہ۔ سائیں فرمایا، میں جو کجھ ٻولیاں اللہ دی مرضی نال ٻولیاں، ہݨ جو میں کرݨ لڳاں او وی اللہ دی مرضی نال کرݨ لڳاں۔ انج پڳ لہائی اپݨی تے مولا علی دے سر تے انج رکھی۔ کجھ بندیاں دا انج معلوم ہوندا ہئی انہاں دے ٻچڑے مر ڳئے۔ سرکار نے بھرا نوں پڳ کیویں ٻدھی ہے بھائی؟ ہک ہک ول تے آیتاں پڑھیاں سرور نے قرآن، ہک ہک ول تے آیتاں پڑھیاں سرور نے قرآن، ہک ہک ول تے آیتاں پڑھیاں سرور نے قرآن، ہک ہک ول تے آیتاں پڑھیاں سرور نے قرآن۔ ہاں۔ انج ٻدھی دستار نبیاں والی چن عمرانی۔ انج ٻدھی دستار نبیاں والی چن عمرانی۔ ہاں۔ ݙٹھا خدائی، خدائی ݙٹھا، خدائی ݙٹھا۔ اُچی جگہ تے چڑھ کے علی دی کلا شریکاں نوں اڳ لڳ ڳئی۔ جیو۔ جیو۔ بسم اللہ۔ ہائے کریے صداواں منگیے۔ آوے امام زمان۔ آوے امام زمانہ۔ کریے صداواں منگیے دعاواں، وسے نبی دا گھرانہ۔ آوے امام زمانہ۔ کریے صداواں منگیے دعاواں، وسے نبی دا گھرانہ۔ آوے امام زمانہ۔ قدم قدم تے شالا ہووی خیر۔ تیری خیر۔ کریے صداواں۔ سجاد دی بھیݨ معصومہ کوں۔ میں توں پہلے مولا دا ذاکر تے نوحہ خوان اے پڑھ رہے، میرے ذہن اچ ہے کہ شاید اے اشارہ ہے، اڳے توں پڑھ۔ ہاں، اشارہ سمجھ کے میں شروع کیتا ہے۔ سجاد دی بھیݨ معصومہ کوں کئی ایہو جئی موت ہے آئی، کہیں ظالم ایندے در لاہ لئے، کہیں گھوڑیاں نال۔ آہدا پیاں رہی اے ساری زندگی او شمر توں ݙردی، جئیں جھݨکاں نال ݙرائی۔ سجاد آہدا ہے، میکوں نئیں بھلدا جیویں شام دے وچ دفنائی۔ شام اچ مظلوم کربلا دیاں پاک دھیاں دیاں ترائے قبراں۔ ݙو لبنان اچ ہن، ہک ایران اچ ہے۔ قبراں توں چھ بݨ ڳئیاں، پنج بݨ ڳئیاں، پنج لکھیاں سائیں جعفر الزمان نے۔ پاک بیٹیاں، پنج بیٹیاں، پنج بیٹے۔ ٹھیک ہے نا؟ جنہاں دو لکھین یا ترے لکھین، او بھائی، اے شریف گھر دی ڳل ہے، گھرانے دی ڳل ہے، توں ٻاہر رہنا، تینوں کیڑھا پتہ؟ تینوں اس چیز دا پتہ ہی کوئی نہیں، تاں تیں لکھ ݙتا ہے۔ مزاراں گواہ ہن۔ میں 14ویں صدی دا سید ہاں۔ میں ترائے مزاراں ݙیکھ آیاں۔ علی اکبر دے حصے دی بھیݨ ݙوجھی واری جدوں قافلہ شام آیا ہے، تاں شام آئی ہے۔ جناب فضہ کول پچھیس، اڄ میں تھک ڳئی ہاں، مینوں بھرا دی شہادت سݨا۔ جناب فضہ نے شہادت سݨائی، علی اکبر دا لہݨا سݨایا، جگر تے ہتھ رکھ کے آکھیا، ہائے علی اکبر، روح پرواز کر ڳئی۔ او بھی شام دفن ہے۔ باقی دو سینی میں اس واسطے ݙسیندا پیاں، تہاݙیاں غلط فہمیاں جیڑھیاں ذہن اچ ہن، بندیاں پائین، او دور ہو ونڄن۔ ہک تاں سیݨ عالیہ، سیݨ دی چھوٹی پاک ہمشیرہ، جینوں بندے بے اولاد آہدن، غلط ہے۔ بے اولاد ہووݨا نقص ہے، اہل بیت رسول اچ کوئی نقص نہیں۔ انہاں دے پاک شوہر دا نام جناب محمد بن جعفر طیار ہے۔ اے سیݨ بیوہ ہن، بے اولاد نہیں۔ انہاں دا ہک جوان پتر 18 سالاں دا کربلا دا شہید ہے۔ ڳلاں ذہن اچ رکھیں، کجھ ڳلاں دشمناں وچ پا ݙتیاں ہن، جنہاں نام ہی تبدیل کرݨ دی کوشش کیتی ہے۔ سانوں اصل نام یاد ہے، کیڑھے کیڑھے نام ہن یاد ہے۔ اے دو سینی، ہک سیݨ سکینہ سلام اللہ علیہا، انہاں دی عمر ہئی 4 سال۔ اے دفن ہی مسافر والے قبرستان ہوئے، اڄ بھی اتھائیں موجود ہن۔ انہاں دی ہک چھوٹی ہمشیرہ پاک ہے، جنہاں دا نام بازار والے روضے تے لکھیا ہویا رقیہ بنت الحسین علیہ السلام۔ میں بعد وچ اینوں صغیرہ سیݨ آکھساں۔ تیݙے سمجھاوݨ واسطے آکھے، اے صغیرہ سیݨ معصومہ توں چھوٹے، انہاں دی ظاہری زندگی 3، 2.75 سال اے ہے۔ اسی کربلا اپݨے مظلوم بابے نوں آکھیا، بابا مینوں پیاس لڳی، لیکن میں پاݨی نہیں منگدی تہاݙے کولوں۔ بابا میں اڳے اکبر بھرا کول منگیا، او ڳیا تے نہیں ولیا۔ قاسم بھائی کول منگیا، او ہی نہیں ولیا۔ علم والے چاچے نوں آکھیا، او ہی نہیں ولیا۔ جے مل پوے تاں لے آوݨا ہے، آپ ضرور ول آوے۔ مولا ڳئے، شہید ہو ڳئے۔ کربلا اچ میݙی سیݨ نے مقتل اچ آ کے اے چھوٹی سیݨ دی اکھیں تے ہتھ رکھ لیا۔ نہ پیو دی لاش ویکھݨ ݙتی۔ رو کے آہدی، پھپھی اماں، اے کیڑھی چیز ہے جیڑھی میں نہیں ویکھݨی؟ فرمایا، شالا دھیاں نہ ویکھن۔ اے شام دے زندان اچ آئی، دو سطراں پڑھنیاں۔ او جیڑھی اتھے شام ونڄی وے تے بندے ٹینشن بݨیندن۔ کوئی آہدن سیݨ سکینہ پاک اے ہن، کوئی آہدن او ہن، کوئی آہدن او نہیں اے ہن۔ میں پوری تسلی نال پڑھ رہیا اور یقین نال پڑھ رہیا، تیݙے سامݨے حقیقت پڑھ رہیا۔ اے چھوٹی سیݨ زندان اچ اڳے ٻیٹھدے ہن، معصومہ سیݨ کونے اچ ٻیٹھدے ہن۔ اے جیڑھا دربار دے نال زندان ہے نا، مستقل زندان اے ہئی۔ اس توں پہلے جیڑھیاں چار پنج راتیاں ہن نا، او اے نہ ہے۔ او کیڑھی جاہ ہئی؟ انہاں شامیاں دی ہک فوجی چھاوݨی ہئی، وت او چھاوݨی ختم کر کے پھر انہاں گھوڑیاں دا اسطبل بݨا چھوڑیا۔ پھر اوہدے قابل ہی نہ رہی، انہاں اسطبل تبدیل کر چھوڑیا۔ اے کھنڈرات بݨ ڳئے۔ جݙاں اہل بیت رسول شام ڳئن، پہلے ایہو کھنڈرات ہا۔ اور جس وجہ توں سپاہی آہدے ہن، انہاں غریباں نوں پتہ ہی کوئی نہیں، کس ویلے انہاں دے اتے دیواراں ڈھہہ پون، اے مر جاون۔ جیڑھا مستقل فیصلے توں بعد زندان ملے، اے مسجد امیہ دے نال جیڑھی جگہ ویندے ہو، ایہو زندان ہئی، اس اچ رہن۔ اس توں پچھے اڳے جا کے ہک چھوٹا کمرہ ہوندا ہئی دور جا کے، اوندے اتے ہک سید مجاور ٻہندا ہئی۔ اس کمرے دے اندر پنجی پوڑیاں تلے زمین اچ لہݨا پوندا ہئی۔ ہک تہہ خانہ ہئی جتھے اے چھوٹی سیݨ رقیہ بنت الحسین علیہ السلام کئی سو سال دفن رہے۔ انہاں دی قبر تبدیل کیتی ڳئی، سیݨ سکینہ دی قبر تبدیل نہیں ہوئی۔ ٹھیک ہے نا؟ اے چھوٹی سیݨ دنیا توں کیویں ٹرین؟ ہک لفظ انہاں دا ہی پڑھ چھوڑاں نا، کدی مکمل پڑھساں، لیکن اڄے اتھوں تائیں پڑھساں۔ اے ٻیٹھے ہن نا دروازے تے، زندان دے دروازے دے اڳوں رستہ ہئی، ہݨ کوئی نہیں۔ اتھوں بندے بازار جاندے ہن۔ اس رستے توں پروں مسجد امیہ، اس سائیڈ تے اچا مینار، انہیں بی بی روندی ٻیٹھی، بابا، ہݨ میں تھک ڳئی ہاں، بابا مینوں نندر نہیں آندی، بابا پاݨی نہیں ملدا تاں میں نہیں پیندی، اڳے ہی تاں میں تسی رہندی ہاں، بابا ہک واری زیارت کرا۔ مسجد تے نظر پئی، مینار تے دید پئی، مینار تے ݙٹھا نا چھوٹی سیݨ صغیرہ نے، ہک کٹیا ہویا سر مینار دی چوٹی نال لٹک رہیا۔ کہیں غریب دا سر۔ اڳے ٻیٹھی ہئی، وت تلیاں ٹیک کے اٹھی۔ ویکھ ویکھ کے آہدی، بھاویں تاں بابا حسین ہے۔ مینار دی چوٹی تے آواز، جی میری دھی، میں تیݙا بابا حسین ہاں۔ او جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، میں انہیں پڑھیا ہے۔ اے سیݨ نے ݙوہاں ہتھاں نال منہ تے ماتم شروع کیتا ہے۔ پہلے بینائی مک ڳئی ہے، وت روح پرواز کر ڳئی ہے۔ ہݨ معصومہ دا مصائب دا بس ترائے ویݨ پڑھنے تے دعا ݙے چھوڑنی۔ اے کونے اچ ٻہندے ہن، اے رنے، ایندے بابے حسین علیہ السلام دا سر سارا چھوڑ ݙتا ہے، زندان اچ آیا۔ 4 سالاں دی دھی، جنت دے سردار دی دھی، اوندی جھولی اچ پیو دا کٹیا ہویا سر، چاگردوں پردے دار، اتھے دو امام ہالا پائی کھڑوتن، دھی پیو نال ڳلاں کیتیاں، کربلا توں شام تائیں سارے حال سݨائن۔ اچانک دھی نے پیو دے زخمی منہ تے زخمی منہ رکھیا۔ زین العابدین دیاں تلیاں زمین تے آ لڳیاں۔ اچی دھاں نکلی ہے۔ عالیہ نوں دھی بھل ڳئی ہے۔ پتر دے سر تے آ کے آہدن، سجاد، انج کیوں رونے؟ پھپھی اماں، میں امام ہاں، جیڑھا کم میݙی بھیݨ پئی کریندی ہے، اس بچݨا کوئی نہیں۔ روندا اس واسطے ہاں، باقر تاں چھوٹا ہے، جنازہ کئیں چواوݨا ہے؟ میں تاں قیدی ہاں۔ ترائے ویݨ کیتن معصومہ نے، جنہاں نال عرشی ہلے، فرشی ہلے، نبی رنین، ملائکہ تسبیحاں چھوڑین۔ میں اوہو ویݨ سݨاوݨا چاہنداں۔ پہلا ویݨ، 4 سالاں دی دھی دا زخمی منہ پیو دے منہ تے۔ پہلا ویݨ، بابا، شام دے رئیساں دیاں دھیاں ٹھنڈے شربت پی کے تکیے تے سمدیاں ہوسن، میں مٹیاں تے رل ڳئی ہاں۔ سنبھلا، سنبھلا۔ پہلا ویݨ مکا ہے، بیبیاں ماتم کیتا ہے۔ دو امام کھڑے روندن۔ پہلا ویݨ مکا کے بی بی ݙوجھا ویݨ شروع کیتا ہے۔ بابا، اگر تیݙا قاتل منگدا، میں در لہا ݙیواں۔ بابا، انج لہائس، نہ میں سڄے سم سڳدی ہاں نہ کھٻے۔ سنبھلا، دو ویݨ مک ڳئے۔ تریا ویݨ او ہے جس ویݨ تے بیبیاں پتھراں نال ماتم کیتا ہے۔ معصومہ دی روح پرواز کر ڳئی، سݨے۔ آہدی ہے، بابا اکھاں کھول، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ اے مجلس ہے، اے مجلس ہے۔ اے اپݨے ہن جنہاں ہائے کیتی۔ بھائی توحید شاہ، ہائے جنازے تے اپݨے کریندن، کدی دشمناں کیتی ہے؟ او جیڑھے سید ٻیٹھے ہو، اساں انہاں دے ممنون ہیں۔ جیڑھے عزادار غیر سید ٻیٹھن، ہائے ٻیٹھے کریندن، سید دا تاں حق بݨدے۔ جیڑھے غیر سید مومن ٻیٹھن، اساں سید تہاݙے ممنون ہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ جتھاں بھا ٻلدی ہے، اوہا جاہ جلدی ہے۔ تریہا ویݨ، بابا، اکھاں کھول، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ بابا، میݙی بینائی گھٹ ڳئی ہے۔ بابا، میݙیاں ہݙیاں پاݨی ہو ڳئی ہن۔ بیبیاں پتھراں دے نال ماتم شروع کیتے۔ عالیہ نے نبض تے ہتھ لائے، فرمایا، سجاد، بھیݨ مر ڳئی ہے۔ قید اچ، زندان اچ کہیں دا قضیہ ہو ونڄے، کیسی حالت ہوسی؟ اے کیفیت سانوں ٻارہواں ݙکھیسی، سݨیسی جو کیا گزری۔ میں ایہو کوئی سݨا سڳنا۔ زین العابدین نے یتیماں دے حصے دا پاݨی لیا، سیݨ نوں غسل ملیا، کفن، بھیݨ نے بھرا نوں معاف کر چھوڑیا، حالانکہ غریب بھرا ہی ہووے، بھیݨ کفن لیندی۔ بی بی آہدی ہے، سجاد، میݙا ایہو لباس پوا، میں راضی ہاں، تینوں شام لٹ لے۔ جنازہ تیار ہو ڳیا۔ جنازے توں بعد پنڈی اسلام آباد والو کیا ہوندے؟ اعلان ہوندے جنازے دا، فلاں شریف دی دھی ہے، فلاں دی بھیݨ ہے، اوندا جنازہ تیار ہے، جنازے شامل ہو، ثواب دارین حاصل کرو۔ انجے ڳل ہے نا؟ جگر سنبھال، اے سارے مکاݨی ہن، اتھے تماش بین کوئی نہیں۔ معجزہ میݙی سیݨ دا ݙیکھیں، جنازہ تیار ہو ڳئے، سید الساجدین نے بھیݨ دے جنازے دا اعلان کیتا ہے۔ آہدا پیاں کیتا فجر دے وقت نمازی قیدی تے اذان دے بعد اعلان ہے۔ کیڑھا؟ میری 4 سالاں دی بھیݨ معصومہ مر ڳئی ہے وچ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کر کے۔ سیدہ جاؤ، میݙا اتنا رشتہ، او دار کوئی ہاں قید دے وچ۔ صدقے، صدقے۔ مہمان کوئی آݨ شریک کہ جنازے تھیوے، اے میرا تھی ڳیا ٻہوں۔ سنبھلا، پچھ میرے کولوں مشتاق حسین، کوئی آیا؟ اللہ گواہ ہے، کوئی نہ آیا۔ فجر آلے اذان توں بعد ݙوجھا اعلان، پیشی ہوئے، جمعہ ہئی۔ جدوں لوگ جمعہ پڑھ کے نکلن، امام محمد باقر چھوٹا جیہا سید در تے آ کھڑے، لوکاں دے دامن نپ کے آہدے، میݙی پھپھی مر ڳئی ہے، او زندان اچ اساں قیدی ہیں، میرا بابا بیمار ہے، میں چھوٹا ہاں، آ جنازہ چوایو۔ پنڈی آلیو، کوئی نہیں آیا۔ پچھو میرے کولوں مشتاق شاہ ݙسا، امام دے ڳل اچ جو 2 مݨ دا وزنی طوق ہئی، ہتھ اچ کڑیاں، پیر اچ ٻیڑیاں، جنازہ تے چواوݨ کوئی نہیں آیا۔ امام جنازہ کیویں چایا ہے؟ آ سݨاواں، چایا میت سجاد معصوم۔ ایہ ݙسیا ہے کراماتم۔ او گھاس کڑیاں دے، بسم اللہ، پئیاں چمدیاں ہن اکبر دیاں پھپھی۔ بڑا مصیب باقر دے پیو دی غربت دا۔ جوانی ماݨے بھائی، تہاکوں کیڑھا درد ݙسݨا، غریبی سݨے، او ودا پچھدا ہے پیو دے، آ قاتلاں توں کتھاں بھیݨ دی قبر۔ سید آہدے میکوں لوگ سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ۔ کر لے ماتم یار، کر ماتم۔ میکوں لوگ، جوانی نصیب ہووی، بسم اللہ کرو۔ چائی۔ ہاں، میں قیدی ہاں۔ جوانی ماݨے۔ وی کڑیاں تے۔ صدقے۔ سݨی مصائب، شام دیاں اتھاں آکھے سجاد، تیں ناں آپ ݙسے۔ اساں سمجھیا کئی گنگڑی ہے۔ اے بھیݨ دا جنازہ ہئی، ایݙا غریب ہو ڳئے، چواوݨ والا ہی کوئی نوں۔ بھیݨ دا منہ وکھا، سیدہ دا پردہ بݨایو۔ اے وݙی پردے دار ہے۔ پردہ بݨ ڳیا، عورتاں زیارت کیتی تے کفن ویکھ لیا۔ ان زین العابدین دے پاسے ݙیکھ کے آہدین، واقعی بھیݨ ہئی؟ سیدہ دا اللہ گواہ ہے، میݙی بھیݨ ہے۔ آہدین، بھرا تاں انج کفن نہیں پویندے جیویں توں پوائی ودا ہیں۔ سیدہ دا مجبوری ہے، مسافر میں مدینے دا، او میں تے اتنی غریبی ہے، کفن دی جا معصوم چولا۔ مسافراں آلے قبرستان کھٹی کھٹائی قبر ملی۔ بھیݨ نوں قبر اچ لہایا، اندروں ہتھ ٻاہر ہے۔ سیدہ دا کون ہے؟ فرمایا، اکبر ہاں۔ اللہ اکبر۔ جیو میݙے پترا، چھوٹا بچہ ویݨ کریندا ہے، ویݨ سݨدا ہے۔ امام زین العابدین تعویذ قبر بند بیٹھے کریندن، جگر تے ہتھ رکھ کے آہدن، اے درد نہیں بھلݨا۔ امام محمد باقر علیہ السلام دلاسا ݙتا ہے، بابا کیڑھا درد؟ آواز نہ ݙے کوئی قیدی جے مر ونڄے اوندے زیور لہائے ویندے، میں کیݙا غریب ہاں، اوویں کڑیاں۔ میں بھیݨ اپݨی۔ خیر بھائی خیر، جنہاں ماتم کرݨا ہے، ہݨ میݙے پاسے ݙیکھیں، سارے ماتمی بیٹھن، حلقے دے ماتمی بیٹھن۔ ویݨ سݨے، آخری ویݨ، تعویذ قبر بند کر کے نشان مٹیندن۔ امام محمد باقر فرمیندن، بابا، کدی تاں کوئی آسی سہی، میݙی پھپھی دی قبر دا نشان نہ مٹاؤ۔ سیدہ دا باقر نہ روک، 11 محرم یاد کر، کربلا یاد کر، او گھوڑے سوار یاد کر، او لمبے نیزے یاد کر، جیڑھے زمین اچ مریندے ہن، او توڑے آسن۔ اے دھی اے غیرت سیدہ۔